السلام عليكم، مرحبا بكم معايا في فيديو جديد على القناه ديالي. في هذا الفيديو هذه غادي نكملوا الكور ديالنا ديال لي نوسيون دو باز اللي خاصهم يكونوا عندنا في الشيمي مينيرال 1. دونك هنا غتكون اخر فيديو كونسيرنون لي نوسيون دو باز، شابيتر ديال لي نوسيون دو باز. هنا غادي نخدموا اول حاجه l'allotrope. Donc un solide cristallin peut se présenter sous une, deux ou plusieurs formes correspondant à des arrangements différents des atomes, molécules ou ions dans la maille. دونك هنا شنو كيبغيو يقولوا لكم هنا باللي سوليد واحد مثلا فيه NaCl. مثلا ناخذ اكزامبل ديال NaCl، تقدر تكون عنده سوا اون فورم سوا دو سوا بزاف ديال لي فورم correspondant à des arrangements différents des atomes, molécules ou ions dans la maille. دونك هنا كل فورم غتعطينا نلقاو لي زارونجمون ديال هذوك لي موتيف اللي فيها غيكونوا ديفيرون على لا ماي الاخرى. دونك هنا شنو قال لك عاوتاني ces différentes formes cristallines sont dites variétés allotropiques. دونك ملي كيكون عندنا واحد لو كريستال فيه نفس الموتيف، يعني فيه نفس لي زاتوم او نفس لي زيون او نفس لي موليكول، وكيكونوا عنده دو ستركتور كريستالين. دونك هنا كنقولوا بلي هذاك لو كريستال او هذاك لو سوليد عنده واحد لا فارييتي الوتروبيك. دونك هاد لا فارييتي الوتروبيك غنشوفوها في ZNS بلاند و ZNS وورد زايد. دونك ZNS بلاند و ZNS وورد زايد بجوجهم ديال نفس لو سوليد، ولكن عندهم دو فورم دو فورم. هذاك لو سوليد او هذاك لو كريستال عنده دو فورم اللي كل وحده فيها غنلقاو واحد لارونجمون ديفيرون ديال لي زاتوم او الموليكول او ديال لي زيون اللي كيكونوا لينا هذاك لو سوليد اللي هنا عندنا اكزامبل ديال ZNS. Donc, ces différentes formes cristallines sont dites variétés allotropiques. C'est le cas par exemple pour le diamant et le graphite. هنا exemple آخر عندنا le diamant عندنا le graphite qui sont deux formes aux variétés allotropiques du carbone. Donc diamant et le graphite هما deux formes اولا كنسميوهم variétés allotropiques ديال الكربون. هنا الكربون كنلقاوه في الديامون في شكل وفي الغرافيت كنلقاوه في شكل. Donc le phénomène d'allotropie correspond à un changement de structure cristalline sous l'effet de la température. Donc la température فاش كنexercer la température على واحد لو solide غادي تعطينا بزاف ديال لي ستركتور ديالو اللي كنسميوهم فارييتي الوتروبيك. كيكون عندنا نفس لو سوليد، يعني نفس لي كونستيتيون ديال هذاك لو سوليد او لي كومبوزي ديال هذاك لو سوليد، ولكن لارونجمون ديالهم كيكون ديفيرون دو ستركتور ا اوتر. Donc les systèmes cristallins, les systèmes cristallins, la description d'un cristal se fait en utilisant un système de 3 axes de coordonnées caractérisés par les longueurs ABC. Donc هنا شنو قال لك les systèmes cristallins. هنا قلت لكم داك النهار غادي نخدموا pardon. Donc هنا غنخدموا ب 3 axes، غنخدموا ب X، غنخدموا ب Y وغنخدموا ب Z. دونك قال لك كاينين 3 ديال لي زاكس وعندنا 3 كوردوني كاركتيريزي اللي هما A B C. لي كوردوني ديال هذوك لي زاكس هما A B C. A ديال لاكس X، B ديال لاكس Y و C ديال لاكس Z. Donc des vecteurs directeurs des axes et par les angles alpha bêta gamma. شنو قلنا alpha هي l'angle entre B et C, bêta l'angle entre A et C, ou gamma هي l'angle entre A et B. Donc عقلي مزيان. Que font ces axes entre eux? Donc هنا ces axes هادي que font ces axes entre eux يعني entre l'axe A ou l'axe B كنلقاو gamma، و entre l'axe A ou l'axe C كنلقاو bêta، و entre l'axe B ou l'axe C كنلقاو alpha. Ces axes décrivent les arêtes de la maille. L'origine des axes est prise sur un nœud du réseau. Donc les axes هادو كيعطيونا les arêtes de la maille اللي هم كنلقاو les arêtes de la maille. فاش غادي ندخلوا les 14 réseaux de Bravais غنوريكم فينا هي arête، فينا هو فاس، فينا هي فينا هو السومي وشحال من حاجه. Donc l'origine des axes est prise sur un nœud du réseau. قال لك لوريجين ديال لاكس كيكون او نيفو ديال النو ديال هذاك لو ريزو اللي حنا اللي كندرسو فيه اللي كناتيديو.
Donc, selon la symétrie de la maille cristalline, il existe 7 systèmes cristallins de base définis par. Donc, nous avons 7 systèmes cristallins. Nous avons cubique, quadratique ou tétragonal, orthorhombique, monoclinique, triclinique, hexagonal, rhomboédrique. Donc, cubique, ما كاينش اللي ما كيعرفهاش. في cubique, عندنا les coordonnées هما A هي B هي C. ما كاينش اللي ما كيعرفش ديال cubique. ولي زونغل كيكونوا كلهم بحال كلهم كيكونوا égal à 90 degrés. Donc quadratique ou tétragonal. Donc انا نقول لكم كيفاش مشيت هذه كيفاش فهمتها. شديت كوبيك فراسي عارفاها A égale B égale C و لي زونغل الفا égale بيتا égale غاما. شنو مشيت على حساب هاد لي لونغور دي فيكتور ديريكتور ديال لي زاكس. عندك هنا كوبيك A égale B égale C. شنو مشيت شكون هو اللي بحال كوبيك عنده A هي B وهي C هي رومبويدريك. دونك كوبيك و رومبويدريك عندهم لي فيكتور عندهم لي لونغور دي فيكتور ديريكتور دي زاكس بحال. دونك كوبيك و رومبويدريك A égale B égale C. La différence فين كاينه au niveau des angles. Donc في les angles ديال كوبيك عندنا الفا égale بيتا égale غاما égale 90 degrés. في الرومبويدريك الفا égale بيتا ولكن égale غاما différent de 90 degrés. دونك هنا اشنو كاين راه نفس الحاجه كوبيك رومبويدريك A égale B égale C. في les angles alpha égale bêta égale gamma égale 90 degrés في كوبيك و alpha égale bêta égale gamma différent de 90 degrés في رومبويدريك. انا هكذا كيفاش فهمتهم كيفاش بقيت عاقله عليهم. اشنو عندنا عاوتاني غنشوفوا شكون اللي ماشي بحال كوبيك اللي عنده A différent de B différent de C. عندنا كاينين 3 triclinique monoclinique orthorhombique. Donc triclinique monoclinique orthorhombique A différent de B différent de C. و les angles عندنا l'orthorhombique les angles ديالو بحالهم بحال كوبيك alpha égale bêta égale gamma. monoclinique اشنو عنده alpha égale gamma égale 90 degrés ولكن بيتا كتكون différent de 90 degrés. وفي triclinique عندنا alpha différent de bêta différent de gamma différent de 90 degrés. donc عقلوا مزيان كوبيك A égale B égale C. les angles كلهم بحال متساويين كيساويو لينا 90 degrés. rhomboédrique alpha A égale B égale C بحال كوبيك les angles كلهم كيتساويو ولكن différent de 90 degrés. شكون اللي عندهم A différent de B différent de C 3 l'orthorhombique monoclinique و triclinique. فين كاينه لا ديفيرونس في هاد 3 au niveau des angles. l'orthorhombique في لي زونغل بحالو بحال كوبيك الفا égale بيتا égale غاما égale 90 degrés. و triclinique عنده الفا différent de bêta différent de gamma différent de 90 degrés. و monoclinique الفا égale غاما égale 90 degrés و بيتا différent de 90 degrés. شنو بقى لينا هنايا l'hexagonal و quadratique ou tétragonal. donc l'hexagonal les longueurs des vecteurs directeurs ديال les axes بحال ديال quadratique ou tétragonal. donc l'hexagonal اشنو عنده A égale B différent de C. A égale B alpha égale bêta égale 90 degrés ou différent de C و gamma عندنا égale 120 degrés. دونك هادو هنا حاولوا ديروا بنفس الطريقه. انا هكا باش عقلت عليهم شديت هاد لي لونغور دي فيكتور ديريكتور دي زاكس وشفتهم فين كاينين بحال. دونك عندنا جوج اللي كيتساواو كلهم كيتساواو وثلاثه كلهم مخالفين اللي هما A différent de B différent de C في orthorhombique monoclinique triclinique. كلهم كيتساواو في كوبيك و رومبويدريك. و A égale à B différent de C كاينه في quadratique ou tétragonal و كاينه في l'hexagonal. فين كاينين la différence بيناتهم au niveau des angles. cubique كاع les angles égale à 90 degrés. quadratique ou tétragonal كاع les angles égale à 90 degrés. orthorhombique كاع les angles égale à 90 degrés.
مونوكلينيك عندك دو زونغل اللي هما الفا وغاما كيتساواو كي ايغال ا 90 دوغري، ولكن بيتا كتساوي لينا ديفيرون دو 90 دوغري. تريكلينيك كلهم كاع لي زونغل ديفيرون دو 90 دوغري. في ليكزاغونال عندنا دو زونغل اللي كيساويو لينا 90 دوغري و اونغل وحده كتساوي لينا 120 دوغري. رومبويدريك الفا ايغال بيتا ايغال غاما ولكن ديفيرون دو 90 دوغري. دونك عقلوا عليهم مزيان، هاد الطابلو عقلوا عليه مزيان، غادي تحتاجوه فاش تبغيو تحسبوا لا ديستانس انترريتيكولير ديال شاك سيستيم عندك. خاصك تعرف كيفاش تحسبها، حيت لا ديستانس انترريتيكولير ديال كوبيك ماشي هي ديال كوادراتيك، ماشي هي ديال اورتوغونبيك اكسيتيرا، كلهم مختلفين. خاصك تكون عارف هادو لي فيكتور les longueurs des vecteurs directeurs des axes، وخاصك تكون كتعرف les angles de chaque système كيفاش دايرين. Donc plusieurs types de mailles élémentaires peuvent correspondre à un même système cristallin. Le système cubique par exemple donne naissance à 3 réseaux: cubique simple, cubique centré et cubique à face centrée. Selon le mode de réseau, les 7 systèmes cristallins précédents donne naissance à 14 réseaux de Bravais. هنا شنو قال لك؟ نقدروا نلقاو بزاف ديال لي ماي اليمونتير اللي كيكوريسبونديو لينا في نفس لو سيستيم. نفس لو سيستيم يعني سيستيم شنو كنعنيو؟ هما هاد السبعه اللي كنا شفنا دابا: كوبيك، رومبويدريك، تريكلينيك، مونوكلينيك، اورتوغونبيك اكسيتيرا. دونك قال لك هنا شاك سيستيم يقدر يعطينا اكثر من ماي اليمونتير وحده. كوم اكزامبل هنا شنو عندنا السيستيم كوبيك. سيستيم كوبيك عطانا 3 ديال قالك هنا لو سيستيم كوبيك باغ اكزامبل دون نيسونس ا 3 ريزو. عندنا لو كوبيك سامبل، عندنا كوبيك سنتري وعندنا كوبيك ا فاس سنتري. دونك selon le mode de réseau, les 7 systèmes cristallins précédents donnent naissance à 14 réseaux de Bravais. Donc هاد les 7 systèmes cristallins عطاونا 14 réseaux de Bravais. هما اللي غنشوفوه هنايا هما هادو. دونك هذا عنده علاقه بكوبيك، تتراغونال، اورتورombique, triclinique, monoclinique, rhomboédrique و l'hexagonal. دونك هنا غنشوفوهم بالواحد بالواحد.